السلام عليكم اخوتي واخواتي، اهلا وسهلا بكم في قناتي من جديد. كنتمنى تكونوا بخير وعلى خير وعلى احسن ما يرام. Coucou mes chers amis, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne avec une nouvelle recette. وصفة اليوم كما كيبان لكم في الفيديو اخواتي واخواتي فهو الروز بالخضر واللحم الغنمي على الطريقة الصحراوية. La recette d'aujourd'hui, comme vous pouvez le voir mes chers amis, c'est du riz aux légumes et la viande d'agneau, à la façon ou à la manière des gens du sud de Maroc. غادي نخليكم مع المقادير وطريقة التحضير وتشوفوا الصور والفيديو وسر النجاح ديال هذا الروز هذا باش ما يجيكمش معجن وتيجي على هذه الطريقة هذه. Je vous laisse voir les ingrédients et les étapes à suivre en vidéo pour réussir votre riz. عندي هنا 500 غرام ديال الروز ديال البسماتي، 500 غرام دو ري بسماتي، 400 و 500 غرام ديال اللحم ديال الغنمي، 400 à 500 غرام دو فيوند دانيو، جوج مطيشات كبار، واحد البصله وشويه القزبور والمعدنوس، 2 غون طوماط ان اونيون اي ان بو دو بيرسيل اي كوريوندر، 300 غرام جلبانه وخيزو يكونوا مخلطين، 300 غرام دو بيتي بوا اي كاروت، 3 ديال المعالق ديال الزيت، 3 كويير سوب دويل، جوج معالق كبار ديال مصبر طماطم، 2 غروند كويير دو كونسونطري د طوماط. والتوابل كما كيبان لكم فهنا استعملت شويه ديال الخرقوم، شويه ديال السكينجبير، شويه ديال البزار، شويه ديال الملحه، ضمه ديال الزعفران وكنور. Pour les épices, on a du concombre, gingembre, poivre, du sel, cube de safran et knorr. وطريقه التحضير فهي سهله ماهله، غادي نخليكم تشوفوا الفيديو وتتبعوا المراحل. Je vous laisse voir les étapes à suivre en vidéo pour réussir votre riz. وهنا كما كيبان لكم فانا درت هذيك الزيت اللي كانت عندي ودرت اللحم وغادي نقليهم لمده 10 ديال الدقائق. Dans une cocotte, je mets l'huile et je laisse dorer ma viande pendant 10 minutes. من بعد هذيك 10 دقائق غادي نزيد هذيك البصله والمطيشه والقزبر والمعدنوس وغادي نخليهم يطيبوا لمده 15 دقيقه. Après les 10 minutes prévues, j'ai rajouté mon oignon, mes tomates et mon persil et coriandre mixés et je vais les laisser cuire pendant 15 minutes. غادي نزيدو هذيك التوابل ثقه وحده وغادي نزيدو عليهم الماء سخون وغادي نسدو الكوكوط ديالنا طيب لمده 20 دقيقه. Comme vous pouvez le voir, j'ai ajouté mes épices, je vais rajouter de l'eau bouillante et je vais fermer ma cocotte pendant 20 minutes. من بعد 20 دقيقه غادي نحلو هذيك الكوكوط وغادي نلقاو باللي هذاك اللحم طيب مزيان كما كنقولوا زبده. ومن بعد غادي نزيدو عليه هذيك الجلبانه وهذاك الخيزو وهذيك المطيشه بطبيعه الحال وتبعوا معايا المراحل. Après 20 minutes de cuisson, comme vous pouvez le voir, notre viande est hyper bien cuite. Nous allons rajouter les petits pois et les carottes et la tomate concentrée et nous allons suivre le reste des étapes. غادي نردوه يطيب فوق البوطه واحد 10 ديال الدقائق ومن بعد غادي نزيدو ليه الروز ديالنا. Je remets sur le feu et je laisse cuire pendant 10 minutes et ensuite je vais rajouter les 500 grammes du riz basmati. بالنسبه للماء كما قلت لكم قبيله خصو يكون سخون، كديروا ايترونس نصف الكميه باش يطيب اللحم والنصف الاخر سخون غادي تزيدوه فاش يطيب اللحم وتبغوا طيبوا الروز. Pour l'eau, j'ai utilisé 1,5 litre d'eau chaude limite bouillante. La moitié de la quantité, je l'ai utilisée pour faire cuire ma viande avec mes légumes. L'autre moitié, je l'ai ajoutée avant de mettre mon riz. السر ديال النجاح ديال هاد الروز ديالنا وهي هاد المرحله هذه بالذات. انا فاش رميت الروز كنحرك واحد التحريكه كما كيبان لكم في الفيديو وتنسد والعافيه كتكون ديما مجهده ومن بعد غادي نخليوها حتى تبدا تبقبق عاوتاني ونعاودو نحركوها المره الثانيه ونعاودو نسدو عليها. يعني كتاخذ معكم هاد المساله هذه واحد 3 دقائق تقريبا. في المره الثالثه كتعطيكم هاد الريزولطه هذه هاد النتيجه. شنو غادي نديرو في هاد المرحله؟ غادي نشدو واحد الصاك ديال البلاستيك غذائي بطبيعه الحال وغادي نغطيوه هذاك القميله ديالنا كما كيبان لكم وغادي نقصوا العافيه ديالنا بحال شاعله عندنا شي شمعه. Pour la réussite de ce plat, comme vous pouvez le voir dans la vidéo, une fois j'ai mis mon riz, j'ai mélangé une première fois et j'ai fermé ma gamelle. Vous attendez une petite minute, le temps que ça bouillonne un petit peu, et ensuite il faut remélanger encore une deuxième fois. Vous refermez et vous refaites l'opération une troisième fois.
Au bout de 3 fois, je prends un sac en plastique alimentaire et je mets sur ma gamelle. Je ferme et je baisse le feu très doux et je laisse cuire pendant 20 minutes. خليت القاميله ديالي كطيب لمده ديال 20 دقيقه وغادي نشوفوا انا وياكم كيفاش كتكون فاش كنطفي عليها البوطه. وغادي ندوزو نيشان باش نحطوا هذا الرز ديالنا وغادي تشوفوا معايا كيفاش كيجي. Au bout de 20 minutes, comme vous pouvez le voir, notre riz est complètement cuit. Nous allons passer au dressage. الاخوه والاخوات، فاحنا وصلنا لنهايه الفيديو. كنتمنى ان هذه الوصفه هذه تنال الاعجاب ديالكم. ما تبخلوش عليا بلي لايك لي بارطاج وتابوناو باش يوصلكم كل جديد. خليت لكم الراحه والى فيديو مقبل ان شاء الله، والسلام عليكم. Mes chers amis, comme vous pouvez le voir, on arrive à la fin de cette vidéo. N'hésitez pas à partager, liker et vous abonner surtout pour avoir plus de vidéos et plus de recettes. À très bientôt. جمعتهم إلي